السلام عليكم ورحمة الله وبركاته. بلينك يكقالي كبجمتوتا جالتمتوتا يا ور خيري جالتن يا ور ربي جالت وين من ربي جالت المقاري نمني يوم يوتانان جال لربي برباد نمني كيسا غاري الدنيا تنرنجر حاسد ما انقب وانيما حمتو نما يادوني سبرنجر نما تكيسوني سبرنجر سغلي نما ورابوني سبرنجر نمني خنا غدين نمني خنا كنان قبيني قباتوس دابوس بيكم سقباتوس إني روحندا وار ربين جالتو قف بربادا جالل ربي تفيت الرحمة متنفتا جالل ربي ديت أولاد طلعولا جالل ربي برباد فيت على عباسا خدمة نمني جالل ربي أركة ملكاوي جارسي جالل ربي كبو جارتي ساميدو حمتو رتنوف نجالت ربي صداتا جارتي صدا ربي كبدو تجالل ربي كبدو جارس إسيدا هميتو حمتو ترتيات مالف وان جالل ربي قبدوفي نمني جالل ربي قبو نمن حمتو نما ولد تنديرو نما سنتفتو حمتو سنمتياتو أبو جالل سارب بنو فاقن نمني جالل ربي قبو يوم يوتانان سيسم ميدو مالف يوم يوتانان لا إيا لمان ساتاني جدو جرتي صدار ربي يرو هندا وان تكنين دلقو قاجي وان تنا ربي نجالتاجا وان ربي نجالا نندلقو حمتو سنمرتياتو warri nama qabsiisu yoo biyya arabaa taates qaamtuus nama yaadu kan nama miidhu hundinuu warra sodaa rabbii hin qabne namni sodaa rabbii qabu hamtuus hin dalagu namaas hin miidhu dogongoruus ni ta'ubbata ni sini dilaawa bar garuu gaa dilaawe ni ta'ubbata qara rabbii isaa deebi'a irrina isaa beeka yaa rabbi anaa balleeyse ja'a galgalaa ganama ta'ubbata zikrii guddisaa quraana qara'uu guddisaa rabbitti dhiyaata rahima isaa maxxanfataa mana isaa keessatti ilmaan isaatti toloo oola nama hunda toloo oola sodaa isaa rabbi nuuf haa kennu nama sodaa rabbii harkate rabbi nu haa godhu rabbiin nu haa jaalatu nutillee jaalala isaa rabbi nuuf haa kennu nama rabbi jaalate nama rabbi irraa jaalate rabbi nu haa godhu qalbii teessan laale qalbii teenya haa tolfannu qalbii teenya haa tolfannu haa sirreessinu shirkii irraayis haana harkanii irraayis haana beekanii irraayis haana faarsanii irraayis حاسدوما الرئيس وانيوما الرئيس نما يوم يوتانا ربي ديات ربنا واغرو انا فتلي خاتمه ربنا واتولچو جين كان لنا متدلغت ربنا واغروتي امين امين وصلى الله وسلم على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين.